پی ٹی آئی ءِ سروک عمران خان ءِ دزگیری ءِ ہلاپ ءَ پی ٹی آئی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ برانز گپتگیں مردماں بازیں سرکار جاگہ سوتکگ انت۔ زہرشانی کنوکاں میٹرو اسٹیشن مان داشتگ۔ ختم نبوت اسٹیشن کمیٹی چوک ءُ فیض آباد اسٹیشن ءَ ہم پرشت ءُ پروش کنگ بوتگ۔ پولیس ءَ کراچی ءَ پرشت ءُ سوتک ءُ سوچ کنوکانی ہلاپ ءَ کریک ڈاؤن کتگ ءُ 250 مردم دزگیر کتگ۔ پولیس حکام ءِ ردا دزگیریں ملزمانی تہا پی ٹی آئی ءِ کارندہ ہوار انت۔ زہرشانی ءِ نیام ءَ بسانی سوچگ ءِ بہتام ءَ دو ملزم ہم دزگیر کنگ بوتگ۔ دزگیریں ملزمانی بہتام ءَ ناشرکاری ءِ دفعات ہوار کنگ بوتگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار ءُ پرائیویٹ مڈیاں تاوان دیگ ہچ وڑا معاف کنگ نہ بنت۔ قانونی معاملہ درقانونی ءُ فسادی طرز عمل اوپار کنگ نہ بیت۔ عمران نیازی کرپشن کیس ءَ دزگیر کنگ بوتگ۔ سیکورٹی فورسز کڈنی دیگ بوتگ۔ ناشرکاری ءُ گنڈا قانون ءِ ردا ڈیل کنگ بنت۔ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مارا عمران خان ءَ گوں گند ءُ نند ءِ اجازت دیگ بہ بیت، دانکہ ما آئی ءِ راہشون ءَ زرت بہ کنیں۔ عمران خان ءِ سرا لٹ جنگ بوتگ، آئی ءِ سر پرشتگ، آئی ءِ ٹپی ئیں پاد لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ سرکار ءَ پارلیمنٹ ءَ گوں عدلیہ ءَ میڑینگ ءِ کوشش کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ عمران خان ءِ معاملہ ءَ قانون ءَ وتی راہ گپتگ۔ عمران خان ءِ دزگیری در قانونی نہ انت۔ آئی ءِ دزگیری قانون ءِ درچ ءَ بوتگ۔ ہپت باسکی میڈیکل بورڈ ءَ عمران خان ءِ طبی چار ءُ ٹپاس کتگ۔ اے آمیدگس ءِ واک ءُ اختیار انت کہ چنچو روچ ءِ ریمانڈ دنت۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیری ءَ پد نوں پارٹی ءِ فیصلہ ءَ ہپت باسکی کمیٹی انت۔ عمران خان ءِ دزگیری ترس بوتگ، پمشکا ہپت باسکی کمیٹی جوڑ کنگ بوتگ۔ ہپت باسکی کمیٹی ءِ سروکی ءَ شاہ محمود قریشی کنت۔ عمران خان وتی خدشات ءِ اظہار کتگ، ایشی ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ کراچی ءِ دمگ ملیر ءَ پولیس ءَ دری ملکیانی سرا ارش بے سوب کتگ۔ مقابلہ ءَ یک ناشرکارے کشگ بوتگ۔ پولیس ءِ واکدارانی ردا ناشرکاراں پاک چین شپ یارڈ ءَ جاہمنندیں درملکی نشانگ جوڑ کتگ انت۔ پولیس ءِ ردا پیسرا چہ رستگیں چیریں ہال ءِ سرا پولیس پاک چائنا شپ یارڈ ءِ چاریں نیمگا تعینات بوتگ۔ احتساب آمیدگس لاہور ءَ مزن وزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار ایدگہ منی لانڈرنگ ریفرنس ءَ بے گناہ قرار دیگ بوتگ۔ نیب ءَ منی لانڈرنگ ءِ ریفرنس ءِ جمیں رپورٹ احتساب آمیدگس ءَ جم کنائینتگ انت۔ احتساب آمیدگس ءِ جج قمر الزمان ءَ کیس گوش داشتگ۔ خضدار انجینئرنگ یونیورسٹی آف ٹیکنالوجی ءَ یونیورسٹی گرانٹ الائنس نیمگ ءَ زہرشانی برجاہ انت۔ نودربرانی نیمگ ءَ اسکالرشپ کنٹرول ایگزامینیشن ءِ ناروا سلوک ءُ 11 جائزیں لوٹانی حق ءَ زہرشانی کنگ ءَ انت۔ نودربرانی گوشگ انت کہ بلوچستان وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ تیوگیں پاکستان ءَ پد منتگ انت۔ بلوچستان ءَ وانگجاہانی کمی انت، وانگجاہاں آسراتی ہم نیست۔ سوراب ءُ آئی ءِ کش ءُ گوراں لین ءِ لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ سوراب ءَ 24 کلاکانی تہا ایوک ءَ 6 کلاکاں لین دیگ بوگ ءَ انت۔ اے ششیں کلاکاں ہم لین وولٹیج کم انت، چہ ایشی ءِ سبب ءَ زمیندار ءُ لس مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءَ آرت ءُ شکر ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ ماشکیل ءِ دکاناں آرت ءُ شکر دکاناں بیگواہ انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ مارا زر ءِ سرا ہم آرت ءُ شکر رسگ ءَ نہ انت۔ صحبت پور ءَ ہور ءُ ہاراں 9 ماہ گوزگ ءَ پد بازیں دمگانی مردم انگت ءَ جنجالانی آماچ انت۔ اثرمنداں کمک نہ رسگ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے بدحالی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ پٹ فیڈر کینل ءِ کش ءُ گوراں ہار ءَ کشار سرجم ءَ تباہ کتگ انت۔ سداں ایکڑ کشاراں باز تاوان داتگ۔ اوستہ محمد ءَ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ نیزگاریں مردم پریشان انت۔ منافع خور نیزگاریں مردماں گوں دوئیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ گرانہادی ءِ گر ءُ دار کنگ ءَ انتظامیہ ءُ سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ بارکھان ءِ دمگ رسنی ہائی اسکول ءَ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں واٹر پلانٹ انگت ءَ بحال نہ بوتگ۔ واٹر پلانٹ ءِ جوڑ بوگ ءَ کساس 3 ءُ 4 سال گوستگ، بلے انگت ءَ انتظامیہ ءَ ہچ معلوم نہ انت۔ شہداد کوٹ ءِ نزیکیں دمگ یار محمد بروہی چہ بنکی آسراتیاں زبہر انت۔ جیڑہاں گیش بوگ ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دمگ ءَ آپ، لین، وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ آسراتی نیست۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پیمرا ءِ چیئرمین ءِ گورا ہچ میڈیا لائسنس ءِ معطل دارگ ءِ واک ءُ اختیارات نیست۔ سپریم کورٹ ءَ چیئرمین پیمرا ءِ لائسنس معطلی ءِ واک ءُ اختیار ءِ ہلاف ءَ پی بی اے ءِ حق ءَ فیصلہ داتگ ءُ سندھ ہائی کورٹ ءِ فیصلہ برجاہ داشتگ۔ سپریم کورٹ ءِ سے باسکی بنچ ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ چیئرمین پیمرا ءِ گورا براڈکاسٹ میڈیا لائسنس معطل کنگ ءِ واک ءُ اختیار قانون ءِ درچ ءَ درست نہ انت۔